أرسته زينا بمقنعات بأنفتات دبوبن معرابن تجري تولي عزب بحال زلوا جونت حيلتات أب حزب قبيد محبرة قطبة وكلولاو يفتر كم زلوا تجليتهم أب تجري دعماي وتري ملعلو صعبو كلهم وجنات نجارات كاب مجوهار قطبون لجوامو كحزون كوميشن حبرة أفريقيا تلابي كاب كل تشحن عصرت حدن عام تمرت الجميرو بمسرة ممرحي 4 إزبار كل تشحن عصرت حدن أب ددبيت مايكرو فاينانس إن تعقرت أنح جنزب السعيبو كساب حزيناي منبر حتونا كي تملس مترافو زحزنيو كبلو قليتهم زي أجلجلوت فنوات جراي تبي التلفزيون سلام تعناها باللي كبرات تختاتلتنا كاب أجلجلوت فنوات جراي نلوميت الري إسران كل تشحن 10 شمونتنا عام تمرت زد لنا يوم زيناتات إنه جميرنا لنا كم تلمود حبيركم ناك تصنحوا بقبرين دعدمكم مثل زيناتات ساعات حبرة وتصنحي تزهلوا ندما ناتنا الفلكم فلما ملقتي أجلجلوت فنوات جراي تختاتلنا الملس دحر بريتوريا أب تجري زرقزلو بوليتيكاون تاون معبالة نهزب تجري أب كند فلفل تسفان رجوع سلام مخان فلفل شنكاتن أبوان من شيء عين موتين يخون الله سمع سلام بريتوريا معرة زهوا أنت أراو سلام زوج دولار ربح تجري كم زنبرن زلون نتجلس أقوانت مسا بفلايتي أب ومبرز حزو بوليتيكانيات تجري استفدت أرى مريحنة وقولوا لاوجن تنزر كابن تسفات السلام حويتن داق مهنساتن وجن كحنشاشا مخنيات النخونة ملت الله حزي مريحنة وقولوا له فلفل شعلوتن كتسأل سقات هزبنا كاب مخان حليفو نزولادن ولادن تاريخ زخونه هزبي بوشت قداي زبيتاو حمق دحراتن دون قرنان بدق دما قدايتن اي تجراي من بركاخ كرئز من حيلي نابز قبر حدقنيا بهراو تعالى عينت كابز سقاقر وعل حدري لله يخونن بر اتقدم زبنا وعالم هاجر منقست هانيتو بسلطن حبرة سباو بالا منقست ندو بيلو زنبر هزبي حز عصو بإيد زي منقستاوين حيلتات مالتون نانستيت اكتر سكوسن نابز قبر عري دحور بوليتيكاو مدرخ انت اتوير الله تفيستفي زي أب مريحنا تجري بحفشة أب مرحت وجبه وحد ما بفلاي استفدت كفت أرزينا برو إي بوليتيكا وعفلالاي واجا 5 خفل كابسنا يجوحاتو ناجلس أنك جلت ناجبرن ممسؤو زفلت كوينو ولا حدا تجراي مبدالن حنت نتصلع متجراي مجودالن بهير كم مبدال كحساب اللو كابز بالمبجسي بايت سلاماوك ألس كوينو يو ناجل جلمسيو تكلنا مساين تزيكون كأنس أريخا أبزبل تسلي من سعدان ترح زر بوليتيكا وبهال عدنا تتخيلو أنصار كلهم بدوه تدويلو زي مكففال زي مدففا زي متففا زي متصللا موزته فلما قدم خلن نبعلم نتم مرحتي كم زتقم كابز حالفون حزبي حمق يطبق يسنا في جوبز منقسنت كابز بحال تكال تربح يستدمر عقم خون علي معلته اجندو متاشان دلدال المنقسنت غيرو كساب زعلت اب اير الله يخون امبر اتم مرحتي نشم قلنا قشن حاجن كونه نزتليق اندقيقن اذن بزي مهاب ببزح زغو كنفنصن فنو غيدوم اتستفطر كففل ناب استفلال استراتيجيك تكالات اتا بهير والاون كساب سدرا بيت كل حق غيرهم حز كم حزبي ابز له حدقا مبتتان نقن ركب مخنيات كوينو ملو از حزب زي ولاد كهاب انتبهال هيبو سنقخا قرب انتبهال اقربو عتقخا ركب انتبهال ركبو نز مريحنت ز امينو زكال كله غيرو حزبون زخون حزبي كسكوم يخيل مخان بزطرات مدرخاو فتنا ان حالفنتلو تمرحت جن صرفن مدهال المسرح بوليتيكاو غيروم يخدلو زخونታት زي نتي كاب دغك مص زخيل زغمت تصابو سفيح بركا بمخفاتو زياده نتي ابوشت تدغيلو زلو زي تعدنا مررات زي تنبع حزن زي تحبس نبعت حتى لمعاتن طلب حدش مدرخن بزي تقوصاصرو منقدي كاب مبراعو بتوسخي منسي تግራይ تحت انتبل اب مرحتو لعل انتبل اب عدو تسفا اوريطو نفاس عودي كوس ده يغبرلو كموصيتو دما سدت مناسين دق انستيون برسسب حفتن مهوراتن حزا عبيت مغلصታት تعدي ኾነለው እቶም بقشن حجن استشمغلو ኾነ بليق اندقيقن ክላዘቡ ዝተገበሩሞ ምላሾም ስረይ ስረኻ ዝኾኑ ነዝ ታሪኻዊ ህዝብ እዚ ክመርሑ ዕድል ዝረኸቡ ወገናት እዚኦም ባእሶም ጎነጾምን ህልኾምን ነድሮምን ንባዕሎም እውን ተጠቀመይ ተረአየን ሕወሓት ዝኣክል ታሪኻዊ ውድብ ኣብ 2-3 ከፊሎም ሕጋውን ታሪኻዊ መንነቱ ኣብ ሕቶ እትዮም ከማ ሃይበሉን ትዲኤፍ ዝኣክል ብደም ህዝቢ ትግራይ ዝተሃነጸ ሓጹር መንነት ዋልተህላውን ዝኾነ ትካል ኣብ 2-3 ከፊሎም ድንግጸ ይብሉን ገለገሊ እንተን ሓንሓት ውድባት ከምሾማ እናተጓዓመጫ 2-3 እናኾና ካብ ትእምት ክሳብ ማልት ካብ አክሲዮን ክሳብ ዕቁብ ካብ ገጠር ክሳብ ዲያስፖራ ከፋፊሎም ወን ኣነ ንስኻና ባሂሎም ወን ከምለም ኳልክዕ ኮይና ይንፈልጥን ዝብሉ ኣካላት ሕዝውን ምሕጽንታት ቢኤስ ካብዞም ፖለቲካዊ ደንበታት
ኩነታት እዚኦም ፍሉይ ረብሓ ዘይረክብ ሓፋሽ ህዝብን መልእኽቱ ሓንቲ እያ መልሲ ንግበር ዝብል ናይዚ ኩሉ ሽግርን ብሄር ሒዙ ዝጠፍእ ሓደገኛ ወፍርን መፍትሒ መልሲ ምግባር እዩ ካብ ጽንፍን ክንፍን መልሲ ንግበር ካብ ንሕና ንሶምን መልሲ ንግበር ካብ ጸለመታት ተነጽሎታት ምድፍፋኣት ሰምውጻኣት ሓሶትን ጸርፍታትን መልሲ ንግበር ካብ እምባይ እምባኻ ካብ ስረይ ስረኻ መልሲ ንግበር ምስ ሓውካ ተባኢስካ እምባ የለን ንሓውካ ደፊእኻ ስረ የለን ሓውካ ዘይብሉ ደንበ የለን ስለዚ ካብ ዝፈላሊና እቶም ዘቀራርቡ ናይ በዝሑ ኢልካ መልሲ ምግባር ካብ ታሪኻዊ ተሓታትነትን ሕልናዊ ስብራትን የድሕን ጥራሕ ዘይኮነ ህይወት ነብስ ወከፍ ትግራዋይ ናይ ምድሓን እቲ ዝለዓለ ተግባር እውን እዩ ህዝቢ ዝብሎ ብኽፉት ልቢ ምስማዕ ምስ ደቂ ብሄርካ ምስምማዕን ነዚ ድማ ናብ ልዝ ምምጻእ ህልው መድረኽ ዘሳግር ብሕታዊ መፍትሒ እዩ ኢልና ንኣምን እዚ እምነት እዚ እምነት ኩሎም ንሰሜን ኮነ እንደው ገጾም ዝገብሩ ሓይልታት ብዘይ ምዃኑ ህዝቢ እቲ ዝመረረ ዋጋ ይኸፍል ኣሎ እዚ ገና ዘይተሓሰበ እንተተሓሲቡ እውን ዘይተጀመረ ቅዋም መራሕቲ እንተገደደ ሎሚ ክሳብ ሕዚ ክጅመር ኣለዎ ዝብል እምነት ኣለና ጸለመታት ተነጽሎታት ምድፍፋኣት ስምውጻኣት ሓሶትን ጸርፈታትን ይኣክል ፈታዊኻ ጸላኢኻ ንምግባር ዝግበር ትጉህ ምንቅስቓስ ደው ይበል በብዕለ ጸላኢ ንምፍራይ ዝግበር ምልሓጽ ይኾኖ ኩሉ ንድሕሪት ገዲፍካ ናብ ዘተን ምርድዳእን ናብ ምስማዕን ምስምማዕን ምምጻእ ግዜ ዘይህብ ጉዳይ እዩ እዚ ብምግባር ትግራይ ካብ ውሽጢ ምፍራስ ኮነ ካብ ደገ ምፍራስ ክድሕን ንወስን TBS ኤዲቶሪያል بمغنيات بأنفتات الدبوبن معرابن تجراي تولي عزب بحال زلو جونت حيلتات أب هزبي كبير محبر قطباو قلولاو يفتر كم زلو تجليتهم نزق قلولاو زي اليوم كم زي رأي حلف زلو زملكتهم أكلات منجستات كللن فيدرالن هزبي حبريتانا مركب بحرية ومسلو كخلا أي جبان تخرت حتى بيس زعلتهم تخطاتي لنا ملس شوعة تريك اللي تشعن 18 عام تمرت بأنفت ألمتي تجمير استباهله جونت حيلتات زاجيد علاو زخون مجلس يتوهاولون حبريت حبي خابزي يحبولون مزبع حبريت بتزيد لخيول لك عو تبزي يكونولون أبز حزقوان لك حزبي بزن بتن يودكو كم زلو بسرعون زي سرعون من قدي قاوح أبزل اللؤوان من قست فيدرالي يكون كلل إذا زبها المبرهن تبو أيتر عين والدواس مرتون ولاتن حويسو قال بوليتيكاون زي بوليتيكاون تكالات بزعواز قداي مجلس تاتنتو كانت تسمع تفترون أي تجونت علامات الأخوون حزب كله وزقباء قمنا وزتجن ببرك حلافنة عدس تسكم منجست كجلس إجباء نيرو أنتو خانت زل منجستون ورزقينات كم هاجر ويدحر هاجر وسمعيز مثل كموت يتدمع سأنا يالمون دحر فرق أكفل زمن حزب تجراي زي موزي ما فاقع مريحنا تكوين الله كل نجار نقول نجديفك مجلسي أب جبوا وانستو حبب بزي مخانو حزي أب تحبرت سبز في الأرزلو محور قطع قول ولا بفلا حزب تجراي دقيمو سأنا يازبل زي ما كزي مولونا بزجدد حماقات أم تسجاجير الله أتكسب حزي مبرزيته وحاول مقرات بررتات من قد أير إثيوبيا تجراي داقم نابني حزن دباب نابني كوينا سمعيس كتعطو جيرو مقالة أمواءاتي والو مقالة عند بتنت تهلو حزت تزيمو زيما سأنا يازب المخانة سأنا يالمون دحر فرق كفل زمن حزب تجراي زيمو زيما فاقع مريحنا تكوين الله نزقوا فأجات أمزي كم عدل زرقيو قالنا ينقدو وجنات أبجنك أنت أبابان حزب تنقدو أموت نسقين حبرت سوك هفتمو أنت اللحات أمرأي كعلق ملك أنت حزب زملاخ تكوين الله إذن قاعد يموت زخانة قال شكات أي حزي استفدت أنا بحري أخونا يخلن سسعو كنات انتمت زلو تحاقواسو أو وانو كفتم زلو دليت وزته ناي سرعات وتصيتيو اتطوعينا قادايما أب اوان تقببازو سخوا قايلن هزبين تبريسو شوطو حايب اللي نيبل جن حزي اتي كابو زرباح بزيحو هزبنا دما تمليسو نابتانا يقو زما زي مؤاتيو سانا يالمون دحر فرق كفل زمن هزب تقراي زي مو زي ما فاقع مريحنا تكوين اللو هزب تقراي أب مريتو وقنا تخير سخ كبهال زقبا هزبين برن هزب تقراي دقو أو وقنا وعلو سخ كبهال زقبو هزبين برن بقزياو من محدار كونه بمنجست فيدرال انت استنعيقو انت سكال زخونه عينت مبرهن نايتو غونه زلا مفتح استخلق حزبي كم تقدم يلو استباهله ايا زيبلو حزب خوينو دهاي دقون وعلو عدن بسرعن بسرعاتن زنغرو سينو عددا نغادو كينات كوينو يركب اتم كالوت حيلتات نز حزبي كم حزبهم زيرؤومو انت يفصم كم زلو زينغرو ويلكا مطرع نغزينو غون غديفنا نغزياو ممحدار تግራይ ግን አገደስት ነጥብታት ምልዓል ሓላፍነት ናይ ስምዖ ጋዜጠኝነት ዋኒንዩ ኣብ ወልቃይትን ጸለምትን ተዓጺፈን ዝነበረ ኣፈሙዝ አንቃዕሪረን ክታሆሳና ተሰምዐ ስኽ ዝበለ መሪሕነት መሬት ወጀራት ተኽሱ ደቁኖ እናታ ኣነገደ ስኽ ዝበለ መሪሕነት ኣብ ገለ ከባቢታት ደቡብ ትግራይ ክፋላት ዓፋርን ምጉራዕ መዳፍዕ ምህላው ኣብ ማሕበራዊ ሚድያን ዓለም ለኻዊ ሚድያታትን አጀንዳ መኻኑ እናፈለጠ ስኽ ዝበለ መሪሕነት መንገዲ ኣየር ኢትዮጵያ በረራ ቋሪጡ ህዝብ ካብና ተዓጽዩ ብህንድድ ውሳነ በመኪና ካብ መቀለብ ዓላ 50,000 ካብ መቀለ ሰመራ 70,000 ካብ መቀለ አዲስ አበባ 200,000 ብናይ ውልቀ መኪና ንምጓዓዝ እናተዳፈአን ከሎ ዓይኑና ረአየ ከም ዘይረአየ ዝተዓመተ መሪሕነት ኩናት ተላዓይሉ ብዝብል
ዝተጋነነ ዘይተጋነነ ሓበሬታ ኩሉ ዓይነት መሰረታዊ ሸቐጣት ሰማይ ወፂኡ ህዝቢ ዝሕዞን ዝጭብጦን ሲኢኑ ኣእምሩኡ እናተናወፀ እናሰምዐ ስቕ ዝበለ መሪሕነት ብምኽንያት እቲ ተጀሚሩ ዝበሃል ዘሎ ጎነፅ ናይ ኣሜሪካ ናይ እንግሊዝን ኣውሮፓ ሕብረት ኣምባሳደራት ውግእ ክተርፍ ላዕልን ታሕትን ይብሉ ኣለዉ ተባሂሉ ዓብዪ ኣጀንዳ ኮይኑ ኣብ ዘለሉ እዋን ስኽ ዝበለ መሪሕነት ነየናይ ህዝቢ ክመርሕ እዩ መራሒ ዝኾነ ነየናይ ዓዲ ከውሕስ እዩ መራሒ ዝኾነ ነየናይ ኩናት ክህድእ እዩ ነየናይ ውግእ ከጥፍእ እዩ መራሒ ዝኾነ ሰኣነ እያለሙ እውን ድሕሪ ፍርቂ ክፍለ ዘመን ህዝቢ ትግራይ ዘዚሞ ዜማ ፋቕዕ መሪሕነት ኮይኑ ኣሎ እቲ ዘሕዝን ካልእ መልክዕ ናይቲ ፀገም ኣብዘን ጎነፃት ተላዒሉለን ዝተባሃላ ክልተ ሰለስተ መዓልታት ምላሽ ናይቶም ኣጋጢሞም ዝበሃሉ ዘለዉ ጎነፃት ክኾን ዝነበሮ ግልፂ መብርሂ እዩ ህዝቢ ኣብ ሓበሬታ ዝተመስረተ ውሳነ ክሕዝ ይግባኣን ይግብኦን ነይሩ ብሓፈሻ ትግራይ ብፍላይ ድማ መቐለ ተተኣናግዶም ዘላ መድረኻት ርኢኻ ግን እዚ ምምሕዳር እምበር ከይርድኦ ዶ ዘብል ኮይኑ ኣሎ ንውግእን ኩናትን ተበሊፁ ክፍትም ዝህንድድ ስሱዕ ክፋል እቲ ጥዑይ ነጋዳይ ተተርእሱ ብወርያወረ ነጋዶ ተኽብሩ ኣለኹም እሞ ስጉምቱ ክወስድ እየ ካብ ዝብል ናይ ምምሕዳር መቐለ መግለፂ ድዩ ቀልዲ ወፃኢ ነቲ ምንጭ ፀገም ኣብ ዘይጠቅስ ምንም ፍታሕ ኣብ ዘይወልድን ኣሽከዕላልን ትውዕል ይርአ ኣሎ ምምሕዳር መቐለ ዋጋ ሸቐጥ ተኽብሩ ዘለኹም ተጠንቀቑን ትብል ስኒ ዘይብሉ ግርፃን ዝሰሓለ ኮይኑ ፕሬዚዳንት ታደሰ ድማ ምንም ከም ዘይተፈጠረ ኣብ ስነ ስርዓት ምረቓ ሪብራንዲንግ ኮሚሽን ኢንቨስትመንት ትግራይ ኣብ ሰላማዊ ቁመና ተራእዩ ብእኹል ቁሳዊ ቋንቋ መልእኽቲ ኣሕሊፉ ኣሎ ሰላም ኢና ዘለና ዝብል መልእኽቲ ወይ ክንቋፃፀሮ ንኽእል ኢና ዝብል መልእኽቲ ወይ ኢንቨስት ግበሩ እተው ዝብል መልእኽቲ ብሓፈሻ እቲ ብምዕራብን ደቡብን ዘሎ ጎን ዘይ ጉዳይ ዝመስል መልእኽቲ እንትሕልፍ ካብኡ ዝገደደ ድማ ተኣጊዱ ዝነበረ ዕደና ወርቂ ሕዚ ተፈቒዱ ዝብል ዜና ምስ ምውዛዕ ተተሓሒዙ ህዝቢ ትግራይን መሪሕነቱን ኣቦይን ነይን በበይኖም ጸሎቶም ኮይኖም ኣሎ ክትብል ዘገድድ ኩነት ኣሎ ህዝቢ ትግራይ እንታይ ኮይኑ እቲ ድንጋጼ ዘይደንግጾም ምባሎ ይተርፍን ኣብኡ እንተለውን ሰኣነያ ምዝያሞ ይቐርን ሰኣነያ ሎም እውን ድሕሪ ፍርቂ ክፍለ ዘመን ህዝቢ ትግራይ ዘዚሞ ዜማ ፋቕዕ መሪሕነት ኮይኑ ኣሎ ህዝቢ ሕዚ ልዕሊ ምቕያር ሎጎ ኮሚሽን ኢንቨስትመንት ኣብ ዝኾነ ዋኒን ልዕሊ ምዕራይ ወርቂ ኣብ ዝኾነ ጉዳይ ልዕሊ ናይ መራሕቲ ፍጹም ርግጋዕ ዝኾነ ህይወት ተጸሚዱ ብዕጽፊ ዝወሰኸ ሸቐጥ እትወ ዘላ ምልክት ተኸቲሉ ዳስ ሓዘኑ ከየፍረሰ ናብ ዳግም ሓዘን እትእትወሩ እዩ ይጉህን ይሓዝን ኣሎ ዓቕሚ ዘዘረኸበ ድማ ይስደድን ይፈልስን ኣሎ ኣብ ልዕሊ ኣብ መሰረታዊ ሸቐጣት ብዘይ ምኽንያት ዘይሕጋዊ ወሰኽ ዋጋ ዝገበሩ ውስናት ሰዓት ነጋዱ ሕጋዊ ስጉምቲ ከም ዝውሰድ ግዚያዊ ምምሕዳር ትግራይ ኣፍሊጡ ይብል ሎሚ ዝወፀ ዜና እዚ ዜና እዚ ብረቂቕ ይረአ እንተተባሂሉ ብዘይ ምኽንያት ዘይሕጋዊ ወሰኽ ይብል ናይ እማን ብዘይ ምኽንያት ድዩ ኣብ ጸለምቲ ጎነፅ የለን ድዩ ዝብል ዘሎ ኣብ ወጀራት ተኹስ የለን ድዩ ዝብል ዘሎ ተጋዳላይ ተጸገመን ስድራ ተጋዳላይ ኣይተሻቐለን መንገዲ ኣየር ኢትዮጵያ ጥይት ኮይኑዎ ድዩ ደበና ኮይኑዎ ናብ መቐለ ኣኽሱም ይኹን ሽረ በረሪኡ ዝዓፀወ እሞዚ ምኽንያት ዶ ይኮነን ተባሂሉ እንተዝሕተት በዓል ስልጣን እየ ዝብል መልእኽቲ ካብ ምሕላፍ ወፃኢ ካልእ ዝህቦ ትርጉም ዘይብሉ መግለፂ ኮይኑ ኢና ረኺብናዮ እቲ ሓቂ ግን ህዝቢ ውዕሎ ደቁን ሕድሮ መሬቱን ዝነግሮ ሲኢኑ ህይወቱ ብናይ ሓደ ዋኒን ድኳን ወሳነ ክውሰን ኣብ ዝገብር ኩነታት እዩ ኣትዩ ዘሎ ከም ውፅኢቱ ድማ ሰኣነ እያሎም እውን ድሕሪ ፍርቂ ክፍለ ዘመን ህዝቢ ትግራይ ዘዚሞ ዜማ ፋቕዕ መሪሕነት ኮይኑ ኣሎ እቲ ዜና ብምቕፃል ኣብዚ እዋን ኣብ ትግራይ ዝርከቡ ውስናት ሰዓት ነጋዶ ኩናትን ወሮ ኩናትን ብምንዛሕ ኣብ ልዕሊ ህዝቦም ብዘሰክፍ ኩነታት ኣብ መሰረታዊ ሸቐጣት ዘይተደለየ ወሰኽ ዋጋ ምውሳኽ መሰረታዊ ሸቐጣት ብምሕዋእን ህዝቢ ንዘይተደለየ ወፃኢታት ምጭንናቕን እናፈጠሩሉ ይርከቡ ዝበለ ኮይኑ ኩናትን ወሮ ኩናትን ምንዛሕ ዝበሎ ክስ የለን ዘድምፅ መደምደምታታት ገዲፍና እዚ ዝገብሩ ኣካላት ምህላዎም ተረጋጊጹ እንታይ ኮይኑ ስጉምቲ ዘይወስድ ካብ ዝኾነ ቅኑዕ ሰብ ዝመጽእ ፈላማይ ሕቶ እዩ ብምዃን ድማ መንግስቲ ነዚ ብምርዳእ ኣብ ልዕሊ ነዚ መነወር ተግባር ኣብ ምፍጻም ዝተዋፈሩ ሰዓት ነጋዶን ተሓዋወርቶምን ዘየማጥዕ ሕጋዊ ስጉምቲ ከም ዝወስድ ብምርዳእ ካብቲ ጭቃነ ዝተመልኦ መነወር ተግባሮም ክቁጠቡ ኣፍሊጦ ኣሎ ይብል ዋላ ምንጭ እዚ ሃረብለም ክገልጽ ኣይድፈር እዚ ቃል እዚ ተግባራዊ እንተዝገብር ብውሕዱ እታ ኣብ ቀደሙ ክልተ ፍረ ሽጉርቲ ክትዕድግ ዓቕሚ ዘይነበራ ሙሕዚ ዝተደፈነት ገዛ ስድራ ስውእ ትንፋስ ምረኸበት ብትኽክል ድማ ሰኣነያ ሎም እውን ድሕሪ ፍርቂ ክፍለ ዘመን ህዝቢ ትግራይ ዘዝሞ ዜማ ፋቕዕ መሪሕነት ካብ ብምዃን ምድሓነ ነይሩ ዘላቒ መፍትሒ ፀገም ትግራይ ብዘተን መርድዳእን ዝተኣከበ ብዕርቅን ልዝብን ዝተወደበን ሕቶ ትግራይ ንምምላስ ዓቕሚ ዝፈጠረን ትግራዋይ መንግስትነት ምህናፅ በዚ ጉልበት ዘቢልካ ድማ ከም ዓሻ ምስ መዳራር ትርኻ ስለ ዘይትበኣስ ብሰላማዊ መንገዲ ረብሓኻ ከተረጋግጽ ምኽኣልካን ኣብ ዝሓፀረ እዋን ግዳይ ፅንተት ናይ ዝኾነት ፖለቲካዊ ቁመና ከመይ ወሪድና ኢልካ ኣብ ዕፁብ ቤትን ብኽፉት ልብን ተገማጊምካ ብሄር ምድሓን እዩ ዝነበረ እዚ ኮይኮነ ተሪፉ ንትብኤስ ሓዊስካ ተዛተዩ ተላዘቡ ተዓረቑ ዝብል ናይ ብዙሓት ተጋሩ ንምሁራትን ትካላትን ምሕፅንታን ለበዋን ተነፂጉ ተኽሲ ብምሕባእ ውግእ ብምሽፋን ኣቢልካ ስራሕ ፖለቲካ ኪሳራ የስዕብ ኣሎ እቲ ዝለዓለ ኸፋል ዋጋ ድማ እቲ ሰኣነያ ከዝይም ዝግደዝ ዘሎ ህዝቢ ይኸውን ኣሎ ብርግፅ ሰኣነያ ሎም እውን ድሕሪ ፍርቂ ክፍለ ዘመን ህዝቢ ትግራይ ዘዝሞ ዜማ ፋቕዕ መሪሕነት ኮይኑ ኣሎ ሰላም ንትግራይ
ኣብ ትግራይ ዳግማይ ወጥሪ ምልዓሉ ስዒቡ ኩሎም ወገናት ነገራት ካብ ምጉሃር ክቁጠቡን ልጓም ውግእ ክሕዙን ኮሚሽን ሕብረት ኣፍሪካ ተላቢዩ እቲ ብመንግስታት ክልል ይኹን ፌደራል ስቕታ ተመሪፅሉ ዘሎ ኣብ ገለ ከባብታት ደቡብን ምዕራብን ትግራይ ይረአሎ ዝተባሃለ ጎነፅ ቀልቢ ዓለም ለኻውን ኣህጉራውን ትካላት ምስሓቡ ቀፂሉ ኣሎ ዝርዝር ኣለና ኣብ ጽባሕ ስምምዕ ፕሪቶሪያ ተፈጻምነት ክረኽቡ ዝግባእ ዝነበረ ምምላስ ተመዛበልትን ምውሓስ ምምሕዳራዊ ወሰነን ሳልሳይ ዓመት ቆፂሮምን ክልተ ግዝያዊ ምምሕዳራት በሊዖምን ሕዚ እውን ዘይተዓወቱ ኣጀንዳታት እዮም መንግስቲ ፌደራል ኣብ ብሓይሊ ተጎቢጦም ዝተተሓዙ ቦታታት ትግራይ ዝተተኸሉ ዘይሕጋውያን ምምሕዳራት ከፍርስ ሰፈርቲ ከውፅእ ካብ ምክልኻል ሃገር ወፃኢ ዝኾኑ ዕጡቃት ክጸርግ ዝወሰዱ ሓላፍነት ክፍጽም ኣይከኣለን መንግስቲ ፌደራል ብወገን ትግራይ ዘልዕሎም ነቲ ስምምዕ የፍርሰለዉ ዝብል ክሲ ዘዕረፈሎም ጉዳያት እውን ብዙሓት እዮም ንኣብነት ምስ ኤርትራ ይግበረሎ ዝበሎ ርክብ እዝን ወድዝን ዓትዒቱ ዝሓዘ ሓርፋፍ ርክብ ትግራይን መንግስቲ ፌደራል ኣብ ዝቕንያት ዳግም ብረት ናብ ዘልዕል ጎነፅ ምእታዎም ብስሩዕን ብዘይስሩዕን መንገዲ ይግለጽ ኣሎ ክልቲኦም ሓይልታት ኣብዚ ጉዳይ ዘድሂቦም ዝሃብዎ ስሩዕ መግለፂ ዋላ እንተዘይሃለወ ኣብ ትግራይ ዳግማይ ወጥሪ ምልዓሉ ግን ካብ ሚድያታት ንሮይተርስ ካብ ህግራዊ ትካላት ንኮሚሽን ኣፍሪካ ሕብረት ሓዊሱ ብዙሓት ስጋኣተን ይገልጻ ኣለዋ እቲ ሕብረት ሎሚ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ኩሎም ተዋጋእቲ ወገናት ነገራት ከየጋሃሩ ልጓም ክገብሩ ዝተላበየ እንትኸውን ኣብ ትግራይ ወጥሪ እናወስኸ ይኸይድ ከም ዘሎን ኣብ ገለ ከባቢታት تخلل داقم وقي كايد مهلاون مسكيرو عبون كوميشن حبرت أفريكا محمد علي يوسف كلهم وجنات لقام وقي كحزو بترت حساسيو اتو كوميشن أبزو صو مجلسي أب تجري زلو كنتات بقرباي كتات لو كم زلو مسبرها من قد أير إثيوبيا بزيت حسب كنتات نابر سكتما تجري مقالة كم أون نابر أكسو من شران حمران زجوبرم زنبرة كلهم بررات بهان دبدو موالو شاقلت كم زفت أرلو قليتو تبومبر نت أب بريتراس تختم اسم مقراس تخصي بزعر استرخب عوت بمخان معك أو قداس مخان أجنزيبو وسيخو كلهم وجنات متأممان كاب كداخم وزخلو تجبارات قط أو مسد حساسة زي تفتحوا قدات بهانات زتن حلف النت بناي موسى منفسن أب تحتاج قداس النت مفس أمس مع بريتراك فس أم حاتيتو أبومبر حبرت أفريكا نت مع ملؤن أدمع عن كوينن متكبر زلوا زي نقنق توفاين نزلس مر اللي خينو وجا أب منجمن مني كاير مهلاو أي جلسان ጸገም ትግራይ ንክእለብ በዋናነት ተጋሩ ሓድነቶም ብምስጣም ንሰላም ክቃለሱ ይግባእ ተባሂሉ እዚ ዝበሉ ነበርቲ ከተማ ወቅሮን ትካልና ብዝሃብዎ ቃል እንትኸውን ሕዚ ዘሎ ኩነታት ትግራይ ዓቕምካ በታቲንካን ትካላትካን ኣፍሪስካን ዝኸውን ስለዘይኮነ ተጋሩ ኣብ ሓደ ብምእካብ ጸገማት ዓዶም ክፈትሑ ተበግሶ ምውሳድ ይግባእ ኢሎም ብተወሳኺ ፖለቲካውን ማሕበራውን ጸገም ትግራይ ንክፍታሕ ግደ መናእሰይን ምሁራንን ልዑል ምዃኑ ሓቢሮም حزل اللو محوراوي ميدياتات بستفعل من قد اللي قلت نرينا نسمعنا زي خون اللو إلنا قلت اللي قبوجن بزعوا ناي تجراي حدنت بزعنا تجراي مسمار بزعوا تجراي كمي لو حد أنفت مسيا لو حد لمعات مسيا لو حد سمعنت مسيا لو تخلينا من قدي تخدل من قدي عم مسرح حبيرنا محورا ميديا وانت كمت لنا بز من قد زي مناسياتنا حزم من تاي درجه له اب سدت اب تفنقلتنا اب زي تملسلو وقت سللخونه بزح سراحت تاتي لصبينا از سراحت ذات كوغن تخوين نغنا اي مجمرا انكو سراحت ايو لا حدنت كنمصلنا اجندانا تግራይ ጥራሕ ክኾን ለዎ ማለት እዩ ካዊና አጋሩ ያحጣት ኮይኑስ ግን አምላክ ሓደ ዓይነት እንተኮይኑ ኩልና ሓደ ዓይነት ክንኮን ሞይ ኩልና ሓቢርና عبي يلو نقص يلو سواء يلو سويت يلو كله حدا عينات انتو هوينو يقدي بحدا يتعرف بحدا يكر نا سوقن قالوا بسماي أوي ينيو هو أفتم عويل ولا يخون أو نقص ولا يخون سي مقطة طعمي أويو كلنا خمن فلتو زحزق زي كافتول نورة بستفعل من قدي لا تبلاش لحمق استفعل شجرات لا ترى يخدلو تقل كلنا نجنزوينا كم تجراي خوينا تريت اللهون سأجمات ستيل أيت فتحي شيء تاماتيو جزاتها حدنا تجراي تملسي تفنالتنا لابوتومي تملسي مناسينا سدت مرز لو تمرتي بزقبا لا تسبح في حي خوني نقدر من قصاصنا ون لا تصومبر لا قفح يخدلو زي كم حدا لتجراي لا فتنا لأتيا عينة شجري الكا مجلس إكا حلافنة لو ما تحاور كأي مسرته جن حاور كاتسوسي كا الخونة نجر بعلها زيوز أن أي الكان تخيل كا خوات يخيل رجز أفتم عبيتون
بعلو يوصي بعلتم تأكيهم وبعلتم تسوسيهم وتناينا وتقبلهم تكبر تعلوهم بي ذيك خامي بسره خطعم يخلي الحمد لله الكان غير ቀንዲ ሓላፍነት ክወስድ ኣለዎ ኢልካ ዝውሰድ ህዝቢ እዩ መሰረቱ ካብ ህዝቢ ወፃኢ ማንም ኣመራርሓ ማንም ፓርቲ መሰረቱ ህዝቢ እዩ ስለዚ ትዋና ሓላፍነት ክወስድ ዘለዎ ህዝቢ እዩ ህዝቢ እንደገና ነዚ ብዝተወደበ መልክዑ ላብ ትክክለኛ መንገዲ ምምላስ ናይ ህዝቢ ኣቃልቦይ ናይ ህዝቢ ኩሉ ዓይነት መንቅስቃሲ ወሳኒ ግደለዎ ንዓብነት መናእሰይና ህዝብና خنلعل تلنا كل أجندهم أو ناي تجري حدنت أو ناي تجري المعات أو ناي تجري لو حدا مسمر ممسع لو حدا سمعنت ممسع دحر صراحة الصريح خوينو كلهم شجراتنا بوليتيكاوي شجرات يكونوا إقتصادياوي محوري شجرات ون هو مسألة لو حدا أتحسس واخمس يمين كاي حسا ماتيو ትግራይ ካብ አጀንዳታት መውጥዋጥ ወጽያ ናብ ዝግባአ ዝምጥናን ግዜ ዘይህብን ጉዳይ ክትመለስ ኣለዋ ዝብል ርእይቶ ኣብ ዝተፈላለዩ መድረኻት ብተደጋጋሚ ይግለጽ ሕዝውን ቀንዲ ብሔራዊ ዋኒን ህዝቢ ትግራይ ተመዛበልቲ ብውሑስ መገዲ ክመለሱ ምግባርን ግዛኣታዊ ሓድነት ህዝቢ ትግራይ ምርግጋጽን ክኸውን ይግባእ ዝብል ርእይቶ ብሔራውያን ብምኽንያት ፖለቲከኛታት ንየነዘን እቲ ዝዓበየ አጀንዳ كخوني كألن أيكون أنت فلالي خان سمنات شلالم كان حبير كان سمير كان ون كعوة زغبد عيو جزاء زابير كله تجراوي ليق ملس كوران ندرن ناب مسرته وحطوطات عدو كقنع أو عيتن محت انتان يقرب لهم TBS TV بيراو أجندة حزب تجراي أبزم زعباتات زيوم كخون بركت زبلو مدلوات إذا السنة انتخون نلومي نايجل يوم كنت أرت حستو كم صعب أقربنا لكم لنا إرترا كتورة رايدل أب منجو إرتران إثيوبيان طورنات كل على يدلف زعم مسرت أوامع تتلعلو كم تجارس لين هسه إيكونوميكالهم قد أنا أيو قد طورناتهم قد أنا سلزقل مالتي سلزي تايدا أيو النهاية تيلكا تقوامي طورنات كيلعلو مش زمركتهم أكلات نادي بولا ما استراحتات بمسراح زلوا مسأجم بسلاماوي من قد خفوت حب مقبار international community EDU ناي إثيوبيا تتقامنت ناي بحر حتو تهليوون بحقاو تحتت بمقبار ناي تግራይ تتقامنت تهليوون بحقاو بمخاد كفتح على ويلا قابز أمن سبات حدانه مغنياتو قداماي توقداي تግራይ إلي حسب إذي أخذ بلتلخو جن مس إرترا تسليف كاب موقع تمصو لوط جن يلا تمصو لوط يلا هجي تاخ تمص أتغل انتاع قطع تقدعي كتكون صلاقي كتفتر راح تقبرك صلاص كتمرص كل يوم صلاتي منغستي إرترا كابلصقنا تفليه ناي صدقي درجه يبلو منغست بلصقناون كاب منغستي إرترا ويدما خاب شعبيات تفليه درجه ونجل يبلو حابيروم ايوم كرايم فصيمملنا كرايم اغنست هومانيتي جونوسايد أب علمنا زعف جبن مالتيو ስለዚህ እዚ ኸያተትካ ንስለ ፖለቲካዊ ውሕስና ተባሂሉ ዝግበር ናይ ሕሽክርና ጽምዶ እየዝቃወም ዘለኹ እምበር ትግራይ ምስ መን ክትሰርሕ ኣለዋ ኣብ ዝብል ሕቶ የብለይ ምስ ኤርትራ ብቀዳምነት ትሰርሕ ምስ ኣምሓራ ብቀዳምነት ትሰርሕ ምስ ዓፋር ብቀዳምነት ትሰርሕ ካብዚ ወፃ ኣማራጺ የብላን ደሴት ኮይና ክትነብር ኣይትኽእልን እዚ ብጣዕሚ መሰከፊ እዩ መፍርሒ እዩ ስለዚህ احنا بዝተኻለ መጠን ከም ተጋሩ ማእኸልና ክንገብር ዝግበአና ትግራይን ጥራሕ ምስ ትግራይ ጽቡቕ ዝሓስብ ኩሉ ክጣመና ያና ዝኾነ ይኹን በቲምጻእ ብዘይገድስ ሰንተርና ግን ትግራይና ንጥቀሚና ግን ሓዲኡ ንኽጥቀሚል ምስ ሓደ ተኸይዱ ሓዶን ምስ ክትጥቀሚል ምስ ሓደ ተኸይዱ ኣብ መንጎ ኣብ ታሪኽ ትግራይ ተራእይ ዘይፈልጥ ሕድሕድ ኩናት ተጋጢሙ which is going to be mess ጠቂልና ክንጠፊና ማለት እዩ ስለዚህ ትግራይ ማእኸል ተገርና ጣሕና ክንሓውን ክንድሕን ንኽእል ስለዚህ ዞም ሳዚ ኣቶም በትን ዘለውን ይህን ምህሎም ኣብ ሓደ መጽኦም ተራዲኦም ነቲ ህዝቢ ጽቡቕ ናይ ካፍቲ ዝሓለፈ በሰላ ዝወጸሉ ኩነታት ክፍጥራሎ እምበር በቲ ሕዝኒ ነገር ተቐጺሉ በጣም መሰከፊ ኣብ ሓደ ጠረጴዛ ግን ኮፍ ኢልና ንማየጥ ሕርዩ ጽዕንቱ ክንፈጥር ኢና ህዝቢ እውን ሓደ እናኾነ እዩ ዝኸይድ ተፈላለዩ ዘለውን ሓደ እናኾነ እዩ ዝኸይድ
اتسراوي تفلالي زلون حدا نخون يزخيد ስለዚህ እቱ ብትን ይሉ ዘሎሲ እንዲያም ቶም ሃይማኖት መራሕቲ ቶም ናትና ማለት እዩ ቶም ዓዲ መራሕቲ ነገሩ ኩሉ ሃይማኖት መራሕውን ፖለቲከኛ ጌርናዮ ኢና ኣብቲ ህዝቢ ተቐባልነት ከይረክብ ጌርናዮ ኢና ግን ቶም ሃይማኖት መራሕቲ ቶም ዓዲ ቶም ሽማግለ ዓዲ ኩሎም ተኣኪቦም نتأكد زعبها هزبنا نزارب صعنت نفطر هزبنا ندحن انت تأكبنا أيو سلزي نابت أربيزا نمصع نابت أربيزا خمصع خلق نتعنتو زولكو خاطت فتصمت اللايا دحريو خمزين تاقيرنا جن هزبنا زي دحنا لمن قدي يلا عقم زلو بب خبابي الله حساب زلو بب خبابي الله اتحساب نابت أربيزا تمصينا أيو اتحساب انت وديونايو وديونا انت تمايعيطنالو اتلدربون انت دربينايو نايت تግራይ ህዝብ ትግራይ ተሕዝ ወጽሕዎ ዘሎ ሓደጋ ዘይ ንፈትሐሉ መንገዲ ምንም የለን ልዕሊ ናስ ማንም ዝፈትሕ የለን ኣነ ፌደራል እውን ማንም ልዕልት ህዝብ ትግራይ ባዕሉ ንባዕሉ ዝፈትሐሲ ማንም ልዕሊ ዝፈትሐ የለን ክንፈትሐሉ ንኽእል ጸገምና ናትና ጸገም ፈቲሕና ናይ ህዝብና ጸገም ክንፈትሕ ንኽእል እቲ በብ ከባቢ እዩ ዘሎ ኣካል ጥራሕ እዩ ዝናይ መቐለ ቃል ናይ አዲስ አበባ ቃልሲ ናይ መቐለ ቃልሲ ናይ ምዛዕምዛዕ ዝበሃል ዘሎሲ ክንገድፎ ኣለና ዘሎ ሽግርት ዘሎ ጸገም ሰላማዊ መንገዲ ንኽፍታሕ እንተ ኮይኑ ግን حزون ناي تግራይ عقمتات تزلو ግዚያው መምሕዳር ግዚኡ ስለ ዘይረፈደ ንኹሉ ሓቃፋይ ብዝምኾነ ብሄራዊ ዕርቂ ብምክያድ ኣሻጋራይ ብዝኾነ ናብ ህዝቢ ተመረፀ መንግስቲ ክሻገረሉ ዝኽእል መገዲ ዕድላት ክፈጥር ኣለዎ ኣብ ትግራይ ተቋሪጹ ዝጸንሐ ዕደና ማዕድናት ክቕጽል ከም ዝተወሰነ ሓይሊ ዕማም ዕደና ትግራይ ኣፍሊጡ ካቢኔ ግዚያው መምሕዳር ትግራይ ኣብ ዕደና ዝረኣዩ ዝነበሩ ዝበሎም ገዘፍቲ ጸገማት ንምቕራፍን ናብ ስርዓት ንምእታውን ተሓሳቢ ዝገበረ ሓይሊ ዕማም ዕደና ኣጣይሹ ናብ ስራሕ ከም ዝኣተወ ዝፍለጥ እዩ እቲ ሓይሊ ዕማም ዕደና ትግራይ ሕዝብ ብመሰረት ዝተቐመጡ ሕጋዊ መስራሓት ዕደና ክቕጽል ተወሲኑሎ ይብል ስለዝኾነ እቲ ሓይሊ ዕማም 3 ነሓሰ 2017 ዓ.ም ስሩዕ ኦሪንቴሽን ንመዳረግቲ ኣካላት ሂቡ ኩሎም ስራሕቲ ማዕድን ጠጠው ኢሎም እናጻረይ ዝጸንሐ እንትኾን ሕዚ ቢሮ ማዕድን ዓርሱ ክኢሉ ስራሕቲ ንምጅማር ዘኽእል ኩነታት ስለዘሎ ጠጠው ኢሎም ዝጸንሑ ስራሕቲ ቅድም ኢሎም ብዝወረዱ ማንዋላት መሰረት ካብ 25 ጥሪ 2018 ዓ.ም ስሩዕ ስራሕ ዝጅመር ምዃኑ ኣፍሊጡሎም ሓይሊ ዕማም ዕደና ትግራይ እቲ መግለጺ ኣየነወት መስራሓት ከም ዘመዓራረ ኣየነወት ክፍተታት ከም ዝዓጽወን በዛ ሓዱሽ ዝጅመር ዘሎ ዕደና ትግራይ እትርብሖ ዝተተሓዘ ትልምን ኣይጠቐሰን ካብ 2011 ዓመተ ምህረት ጀሚሩ ብመሰረት መምርሒ 4 እዝባር 2011 ኣብ ደደቢት ማይክሮ ፋይናንስ እናተዓቆረ ጸንሐ ገንዘብ ስዒቡ ክሳብ ሕዚ ናይ መንበር ሕቶና ከይተመለሰ ምትራፉ ዝሕዝን እዩ ክብሉ ሎም ዕለት ኣብ ምምሕዳር ከተማ መቐለ ዝተረኸቡ ኣባላት ሳልሳይ ዙር 7 ካሬ መንበር ኣባይቲ ንትካልና ገሊጾም ተስፋን ህይወትን ኣሽሓት ብዙሓት ሒዙ ዘሎ ጉዳይ ማሕበራት መንበር ኣባይቲ ሳልሳይ ዙር 7 ካሬ ሎም እውን ተባራዓይ ኣጀንዳ ኮይኑ ቀጽሉሎም ብዛዕቆርናዮ ገንዘብ መሰረት ክውሃበና ዝነበረ ናይ 7 ካሬ መንበር ኣባይቲ ክውሃበና ብዘይ ምኽኣሉ ኣብ ከቢድ ቁጠባውን ስነልቦናውን ጸገም ኣለና ዝበሉ እቶም ወገናት ሕዚ እውን ዝምልከቶ ኣካል ፍታሕ ክህበና ይግባእ ክብሉ ተደሚጾም ኣለዉ እቶም ተወከልቲ ኣባላት መንበር 7 ካሬ ሳልሳይ ዙር እቲ ዝነበሮም ውዕሎን ዝተውሃቦም ምላሽን ካብ አንደበቶም ተኸታተልና እንመለስ ስለዚህ ኣብ ዝጥርዓና እዚ 2 ዓመት ገርና ፕሬዚደንት ጌታቸው ረዳ እናሃለዉ ጀሚርና እስካብ ሕጂ ፕሬዚደንት ታደሰ ወረደ ዘለውሉን ብዙሕ ግዜ ናብ ቤተ መንግስት ውን ከይና ኢና ያው ተፈላለየ መድረኽ ፀውዕና ኢና ኣብቲ መድረኽ ዝመጽእ ሰብ የለን ናይቲ መንግስት እንትን ስለዚህ ግቡእ ዝኾነ ምላሽ ስለዚ ረኸብና ኢና ሕቶታትና ሕጂ ውን ንቕጽል ዘለና ማለት እዩ ስለዚህ ተመሰረታዊ ጸገማትና እንታይ እዮም ሓደ ምስቲ ናይ መንበሪ ናይ ገዛ ኽራይ መቐለ ብጣዕሚ ስለዚ ተበለት ብኡ ስለዚ ተጎዳእና ክንጻወረ ስለዚ ይከኣልና እዩ ተኻልኣይ ትግዜ ምንዋሕ እዩ 7 ዓመት ጌርና ኣለና 7 ዓመት ክንዓቆር ከለና መንግስቲ ኣብ በቢ ከምቲ ዝተገለጸ ኣብ ቀዳማይ 40 ዓመት ካልኣይ 40 ዓመት እናበለ ክህበና ኢና ውዕል ኣቲልና ነይሩ 7 ዓመት ዝኣክል ግን ምንም ዓይነት ምላሽ ስለዚ ሃበና ሕጂ እውን ትግዜ ምንውሑ ነቲ ማሕበር ብኢኮኖሚ ይኹን ብስነ ልቦና ይኹን ብጣዕሚ ተጎዲኡ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ እውን ሓደ ትኹረት ዘድልዮ ስለ ዝኾነ ኢና ብዝተፈላለየ መንገዲ ና ወትወትና ወይ ድማ ናፀዋዕና መጺና ማለት እዩ ሳልሳይ እቲ ዝዓቆርናዮ ገንዘብ ኣብ ደደቢት ዕቆር ተባሂልና ኣብ ደደቢት ንዓቁር ኣለና ደደቢት እውን ተዘበለ ቅርሺ እውን ምስቲ ናይ መጀመርያ ዝነበረ ናይቲ ገንዘብ ቫልዩን ተሕጂ ዘለዎን ብጣዕሚ ዝወረደ ኮይኑ ማለት እዩ ስለዚ ንሕና እንታይ ኢና ንጽውዕ መንግስቲ ታዘላ
كم توعل سرنا أنا مجمرة وعل 4/2011 تبان بتوعل مسرت بتا نخلنا عقنا نخنسرح من بري بوتا خذنا إنا صوعتنا نجبر مالتي لما عنتي كتما مقالة كنتيبا تورد أبره رخيبنا تزنبر حتوتات بتوكلتي نبيرواتي نحاتيتنا هنا نساتمون كاب سوني سكابرا وعزلوا على حري كابلة إسراء حمشتي سكابلة إسراء شوعتي برنامج مداليهم حتىنا بنتصور كنا غرب بتوكلت مرار حت أمرتن كاب مدبينيا محبر السبن قصيرة من علو زين مخان بيت تفلالينا لنا قد صالون أي برنامجات من وراء بايتي سبعة كاري بزح زبل حتىنا ناي قداي مريت مركب زي مركب ناي من وراء بايتي مسل كم مخان تلعيلو بزعوا ناي جنزون بزدم جوا قطري جنزبنا نبزيرو نتلوت أسلز متى أفتح محور السوون زحشة تسفى أنا برخلونا عدلنا نوي حمد سلز جبرة بزعوازي مفرخن حتى من كارولنا ندلي زين خن جبرجن مدرخ بستفلا لي من قد نخدال وناون فقد نياتات يكونن نسينا ونت حتى نقصل زلنا مالتي مخنياتو زي أكلنا يتحويتي جينا يتتقملن حجون بستفلا لي من قدي مقطعات نهي نسو صاوعتنا حجون كنقصلنا أو تخرج جبر اللي من قصينا خن حتى تدلينا مالتي توانا علماء مالتي سلازي زي تي مسناي ددويت يخون ما لمعات أبايت يخون تي ناي كنتيبا ناي مقالي يخون زي تواديدهم قبو زخون ملاش سلازي هاونا إنا تقريتها ببق زي انت نبلو نا بيت صحفات كنتيبا تكتكل لها خلي ملاش تركب نا لمعات أبايت تكتكل لها خلي ملاش تركب نا بريزيدنت تكتكل لها ون تمساسالي حج بريزيدنتات ولا بريزيدنت جتاچو نهلو ولا بريزيدنت تادس ورده كرهنا ينو كم جعنا يجزع خبان كله بقى يبل معناته حبر تسكن حتى يدخل كنت خلل يدخل ما عقاب ملسي ولا يخون كيف في تاريخك ملسخت هبي يزقبا كامبر بريزيدنت زاكل كحبو يقبا من قدامي بريزيدنت ولا نحجون كرهنا ايدلين مال سلازو خم عينت نحنا وانت تسفا زقرص زلت محبرسب ون تنابيل يا يخون نابي سعودي يخون نفتفل عليه قد زخير زلو حدثنا منبرن تنا ايكونوم سلصقم ايتو من سي مالتي او افت محبرنا عندنا اكل غدات نيونا تقاللت معاتيو مع تقاللت نيو أكل قدات نيو أرجعوين اللو إزي خلو زت أمر سلز خانة إزي أتمون تخرج كوب هوا ميز قبّا نيرم ني بيت مخري مقالد ما لو وضع نقرب مالتي وانا مالت ناي مسرت أو ناي تسأجم ناي تهزبي أمريت وريدهم تاي تسأجمات اللون تاي تنكر اللون بيت مخرسل نعم مدرخ سلز أقرب نساتمون حجزتنا خونو بزي صاوعتي يقرب نحنا تحدن اليوم من وراء بايتي بقول لي نرخولو مبزحتي نادخ محبر سلز خانة أو تحت منه أو رئيس نبر ناي شقالو اللو شركة شركة إندستري صرح محبر سبب اللو لمعتاو منجستي بعد بانكتات سرحتني اللو تفناقل كبعرف هاجر تملستني روم أبزناي تقرأي تبيع وتفناقل بزحت محبر سبب اللونا سلزي ناي تحت منه أو زحز سلز خانة بيتن دولينا بيتن أنا زغلنا كنركب منجستون زحش إيكونومي كدقفنا كرمي آخرينا كفتح بي أنصارون قدمنا تسرعتينا لعل شوعة عمل تسبينا سكاف زي مهابنا سون كم تسجملنا قالت لمتى يرخوي كوني نحنا ون كم زيجا هونا نوي حمت جيرنا جنزبنا تعاوير زير يخونا الله بزيب الحطة تسفوس كم مع زيو زيب الحطة إزلنا أب مودعتا زينا TBS TV سرع فنوا كابز جمر الأوان فليمو ببروحو فلينا يدخلات أنفتنا نتسرى زينا مدباتن كاريتو أب مفنا ومسنوحي ذكر إذا حزنا يزلنا ورحة الري أب تجري نزحلفوا حاموش عمتات زقت سألوا عبي تزباوت أجمات حزون صفحات عمقة وسيقهم يخدم هلاهم صعبو بقندو أب الهيك أن بوليتيكياتات اتعدز الرئيس اللو كم سب نسب أوي لعلنا مكببارن كم عدد مانزتن بهراوي مردان عنك أفتزخونو قالاتن زي الدب عند بتاتن كإرمو أب متحساب تخرت غيرنا لنا تجري كابعتياتو زلا كل مدياوت أجم كتوتن حزبنا أنا بجبو خبرو كملسن أب منجو أحوات زهلو سنة أجداسيوم قال عزمي يبلون جندما عزمي سبري بحال لعل كل دما قال تاريخيوم حزب أجم بزلا تجري كهلو زينبرو بحالي متصرف متصللا من النوع الخام تقق عن وزته نلومي بوليتيكاوي رب حازم زجب كاز مسلكا بوليتيكاوي نتصبرقات تخونو أب تاريخ حديقو موزخ
ዝኸዱ ቅርታታት ነቲ ህዝቢ ኣብ ቀጻሊ ዙር ምጥፍፋ የንብርወሉ ዘይእዱ በአንደበታት ንህልው መድረኽ ዘለዎም ኣዕናዊ ግደ በብዕለቱ ንሪኦ ዘለና መዓት ህዝብና እኹል ምስክርነት ኮይኑ በዚ ምኽንያት ቁመና ብሄር ናይ ደገ ድፊኢትን ሓደጋ ንምክልኻል እሞ ይትረፍ ኣብ ውሽጢ ንዝፍጠሩ ዘቤታውያን ጸገማት እውን ንምእላይ ዘኽእል ቁመና ይሃሰሎም ሓሳብካ ብናጻን ብስርዓትን ምግላጽ ንሰብ ከም ሰብ ምኽባር ብምኽንያት ፖለቲካዊ ቅዋምን ውግንናን ክብሪ ሰብ ዘይምትንካፍ ወዘተ ክብሪ ዓድን ህዝብን ከም ምሕላው ይቁጸር እዚ በብዕለቱ ዓዲ ዘፍር ዘሎ ሓደገኛ ባህሊ ንክቕረፍ ንሎሚ በዚ ስዕብ ትሕዝቶ ክነልዕሎ ኢና ብቀብዛ ሓዚ ሰዓት ኣነ ልምንታይ ተጀመረ ይባል ተጀመረ ይቀጽል እውን ይባል ሰው ይጋገ ይረሚ ፍጹም ንኾረለና ኺያረድን ትክክል አይሆነን ዘርና ሃምታ ቅድሚ ሕዚ ለጋጠመትና ዝኩሉ ህፃውንቲ መዋዕሎም ለይፈለጡ ከይወለዱ ከይዘመዱ ወዲእና ንብረትና አውዲምና ሞራልና ኩሉ ነገር ወሪድና ከሲርና ላፍታ ዕርቅ ልመፀናያ እሱ ይሐይሽ ንሽተይ ፈንተት ልበለይ ከዚ ግን ሰበስኻይ ሰበስና እንደገና ምስተወዳእና ምስተበላዕና ላብ ዕርቅያ ትምጻእ ናብ ዕርቂ መጽኻለይ ክዕረለ ይኽእል ሃም ህዝቢ ለክጠፍ ይኽእል እሞ ከዚ ታ ነገር ብሓጽሩስ ከዚ ደው ኢልና ሓሲብና ጦርነት ደው ቢልና ተንብለን ኣለኹ ሰላማዊ ምርዳእ ተመጽዩስ ብታውዕል ፕሪቶሪያ ተራዳዲእናስ እቲ መሸጋገር መንግስቲ መስሪትናስ እዚ ህዝቢ እዚ ከጥፋት ነድሕኖ ኣለና ኣነ እንደይ ልምግላጽ እውን ብጣዕሚ ከበድ እዩ እና ለዚኣ ኣነ እዚ ህዝቢ እዚ ከጥፍእየ እዚ ህዝቢ እዚ ሓቋፍ መንግስቲ ኣይ መስርቲ እዚ ህዝቢ እዚ ሃም ህዝቢ እውን ኣብ ሓደጋ ክወድቕነዎ ወይ ሕዘየ ክጠፍእየ እንተኾይኑ ግን ያው ኩላትና ኩሉ ህዝቢ ትግራይ ኣብዚ ክርዶን እዩ ክጠፍእየ ውሉ ህይወት ከድሕንዮ ደቂ ከድሕንዮ ሃም ህዝቢ ብቐጻልነት ክነብርንዮ ዝኸዚ ለጋጥም ዘሎ ግን ሓደ ግዜ እንድሕተወልዑ ሰበስኻ መምለስ ይውሉ ከቢድ እዩ እንደዚህ ለአክል خبرت هنا ابدغ نحلي او وشتي دنبي صعنت غيرنا بتلي لتل مرح له حيلي لا وفتي هزو له دليت سلام كلهم صنينا امنتي للني يا مفتحو كاز وصق لكونه يقل ክብራት ተመልከትና ንሎሚ ዘዳለና ዮም ዜናታት ኣብዝ ኸምቢትና ኣለና ምስ ዜናታት ሰዓት ሓቢረኩም ጽናሕ ኩናትና ይልፈለቀ ነይረ ሕዚ ድማ ምስ ዝተረፉ ምድላዋት ቲቪ ቴሌቪዥን ሰናይ ጻንሒት ክኾነልኩም ይምነ ሰላም